غستان دے وچ۔ ہک قبر نا بالکل ہی پھٹی پئی ہے۔ اللہ ڄاݨے، اللہ ڄاݨے وچ میت دا کیا حال ہوسی، ساکوں اے کنفرم کائنی، لیکن مزید میں تہاکوں ݙکھائیندا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو بیٹے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ترمن کاشف، تساں میرے یوٹیوب چینل تے دیہاتی غریب۔ جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب کیتا نہیں، مار کا اثر کرو نا، میرے چینل کوں سبسکرائب تو لازمی کرو۔ اڄ دی ویڈیو۔ پر جیویں کہ تہاکوں پتہ ہے پیا، میرا ولاگ دا سٹارٹ اپ نا بالکل ہی پہاڑ دے وچ ہے پیا۔ ماشاءاللہ پہاڑ دے وچ میرا ولاگ سٹارٹ ہے۔ اے تاں میں خوش نصیب یوٹیوبر ہاں جو میرا پہاڑ دے وچ ولاگ سٹارٹ ہے۔ سامݨے ویو ݙیکھو، سامݨے، سامݨے ویو ݙیکھو، ماشاءاللہ کتنا سارا خوبصورت، اور ہائے، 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 ہائے۔ نیچے والی جگہ دیکھو، نیچے، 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 نیچے۔ اوئے ہوئے ہوئے، اتنی ساری گہرائی، یقین کرو میرا جیڑھا سر ہے نا، ایں گھمدا پیا۔ او ݙیکھو ماشاءاللہ میرے جیڑھے اپݨا یار ہے نا، میرے دوست ہن، میرے جیڑھے دوست ہن نا، او مقصد ہے، پہاڑ دی نا چوٹی تے ہݨ کوشش پئے کرن۔ اے تے چھوٹی ہے پیا، وݙی دی کوشش پئے کرن۔ او سامݨے، سامݨے والی جگہ ݙیکھو، سامݨے۔ اُچیاں پہاڑاں دیاں چوٹیاں، لوک پیا کھاوے ساݙیاں ٻوٹیاں۔ آ ڳئی بہاراں بختاں، کھندا نغارا بختاں۔ ہائے، ہائے، ہائے۔ عبید، اگر خدا نخواستہ اتھے کوئی بندہ ڈھے پوے، بچدے؟ مردے۔ ہݙیاں گم تھی ونڄن، توں بچ۔ میں تاں ہݙیاں لبھن وی نہ ہوئے نا۔ ویور، ویسے آپس دی ڳالھ ہے، ناراض ہی نہ تھیو، ٹھیک ہے، ناراض نہیں تھیو نا۔ اگر کوئی بندہ اتھی ڈھے پوے، بھیݨ چودی بکری بچدی ہے، مردی ہے، میں تاں ہݙیاں نہ لبھن، میکوں جیڑھا امید کافی، ہݙی دی دور دی ڳالھ ہے، میں نظر نہ آوے والا، ہݙی نظر نہ آوے۔ ہݙی توں منگا ݙے، وچ کھڑ، کھڑ، کٹھے، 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 ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ او گݙی توں منگا ݙے، تیل میں پواواں گی، گݙی توں منگا ݙے، تیل میں پواواں گی۔ واہ، واہ۔ جے میں تیرے کول راہواں وے میں راضی راہواں گی۔ واہ، واہ، جے میں تیرے کول راہواں وے میں راضی راہواں گی۔ ہاں۔ اگر توں اتھاں ٹپا ماریں، توں وائرل تھیوݨ دی میݙی ذمہ واری، اگر توں نہ تھیویں تاں۔ اچھا، اچھا، میں اتھی چھلانگ ماراں، ٹپا ماراں، جمپ ماراں۔ وائرل ہیمی، پکی ڳالھ ہے۔ میں کرویساں۔ سوچ گھن۔ سوچی وداں۔ اے ݙیکھ۔ ویور، اگر اے اتھاں ٹپا مارے، ہاں۔ ہیکوں وائرل میں کرویساں، ٻی ڳالھ چھوڑ۔ پکی ڳالھ ہے۔ ہاں، بچے نہ بچے، ہوندی ذمہ واری میݙی کائنی۔ موبائل پکڑ، میں ٹپا مارساں، موبائل پکڑ توں۔ پکڑ۔ گھن، گھن۔ پکڑ۔ پکڑ متھا۔ ٹپے دا آکھیم تیکوں، ٹپے دا، ایں نہیں میں آکھیا۔ کیمرہ بند کیتی پئی ہوندا۔ ٹھیک ہے، کھڑ، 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 بلاؤ۔ اے ݙیکھاں، میں تے میں، ہݨ میں ٻیا ڳالھ آکھ نہیں سڳدا، ساݙا کہیں بندے دا کم ہی کائنی جو اساں اتھی چھلانگ ماروں یا کوئی ٹپا ماروں، یقین کرو سو ویور، ہݙیاں، ہݙیاں، کڑچ۔ تیں میکوں آکھیا اگر میݙا جان ہی مک ونڄے، ہاں۔ اللہ کرے دعا منگ میں وائرل تھی۔ اتھے ہی تیݙی جان مکسی، وائرل توں تھیسیں، ٻی ڳالھ چھوڑ۔ میں کوئی ایویں سپورٹ کرسن، میݙے یار ہن، اپݨے دوست ہن۔ نہ بھائی۔ سپورٹ کرسن، ݙیکھ۔ اچھا، پتہ لڳسی۔ اے ݙیکھ، میݙی ڳالھ سُݨ، توں سویرے ٻئی سویرے ویڈیو سٹیسیں۔ کھڑ۔ سویرے ٻئی سویرے۔ ہاں۔ ویڈیو جو سٹیسیں، ہاں۔ پتہ لڳ ویسی، اگر نہ تھیا تے وائرل کیا کھویسیں؟ اگر وائرل تھی ڳئی تو میں تیکوں کڑاہی کھویساں۔ اگر توں تھیا وائرل تے ہاں۔ کڑاہی میݙے ذمے تھی ڳیا۔ اچھا۔ ایہو ویڈیو، ایہو ویڈیو سٹ، اگر ہیندے تیݙے آون ویور، ہاں۔ کیا آہدن، لائک۔ لائک۔ 1 لکھ آوے جو سہی، ہاں۔ تیکوں میں روٹی کھویساں۔ فرمائش رکھی جیڑھا کوئی در رکھے۔ اگر نہیں وی کن وی تھیا تے، کن وی تھیا جیڑھے تے ہتھ میں رکھیساں، ݙیسیں سہی۔ یار، ݙیکھ گھن ہݨ آپ انتظار نہ، کوئی شرمسار نہ کرو۔ کڑنگ۔ تیݙا کم نہیں۔ سبسکرائبر دا بٹن مارو یار، نہ کرو ایویں۔ میݙی ڳالھ سُݨ، ہر بندہ وائرل نہیں تھیندا۔ اچھا۔ تیکوں آکھیم ٹپا مار، میݙی ذمہ واری، میں تیکوں وائرل پٹ لئی، میں ہݨ اتھوں جو ٹپا ماراں، میݙے ہݙیاں نہ لبھسن، پھر تساں آپ ݙیکھ لو۔ ایویں سمجھو اساں ہیلی کاپٹر تے ودے ہیں۔ قسم نال۔ آ ونڄ۔ یار میݙے بندے سامݨے ودے تھے، لیکن میں کہ تلے نا اپݨی ویڈیو بݨا گھنوں۔ لیکن میکوں خطرہ ہے پیا، ڈھاوݨ دی خطرہ ہے پیا، میں کہ میں تاں پہاڑ نہ ساری، اگر میݙے تے آ ڳیا تے پچھے میکوں بچݨے نہیں۔ تلے ݙیکھو ہک بندہ ویندا پیا، نظر آندا پیا تہاکوں؟ اے سامݨے، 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 اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، ݙیکھو، ݙیکھو۔ ہک بندہ ویندا پیا، پتہ نہیں کون ہے، لیکن چرائی مال ودے۔ میرا آکسیجن دا مسئلہ بݨدا پیا یار، پتہ نہیں کیوں۔ اے ݙے پہاڑ ݙیکھو یار، پہاڑ ݙیکھو بھائی، پہاڑ ݙیکھو، مزے دی ڳالھ ہے تے پہاڑ ݙیکھو بھائی جان، پہاڑ ݙیکھو رے۔ کیا؟ مرسیں ساݙی ڳچی لڳسے، توں ڈھے پویں اتھاں کر لا، اتے چڑھا، اتے چڑھا۔ تہاݙی ڳچی میں کیوں لڳدا؟ آیا جو ساݙے نال ودی ابا۔ تہاکوں میں ڳدی وداں، پتہ ہے وی؟ اچھا، اٹھیے، جلدی کر۔ امدا پیا، امدا پیا، ہک منٹ، یار۔ پہاڑ دے وچ نا میݙا اپݨا ہک بلوچ مال چریندا ودے، ہک کوئی سوال جواب پچھدے۔ ماما چال ہے، ماما دوری ہے۔ فٹ ہے نہ گیا۔ اوئے، اوئے۔ پہاڑ دے وچ نا جان مال چردا ودے، پتہ ہے مزے دی ڳالھ ہے تاں پہاڑ دے وچ ماشاءاللہ کوئی ششکا وی ہے۔ ماما چال ویسے ہاں۔ داری گئے، اصل سڄے دستے کیمرہ مصروف ہے، ناراض نہ میں۔ بڑا خوش ہے داری گئے۔ تے ویڈیو ٹھہر گئی، ٹھہر نہیں، تو مسئلہ نہ چھوڑ۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تھک پئی ویور، قسم ہے، تھک پئی وݙی ساری۔ پہاڑ چڑھݨا ہی بڑا مشکل ہے یار۔ ویور میرے جیڑھے ٹیم والے بندے ہن نا، بالکل ایسے دا خاموشی نال تھک تے سک تے شدے ٻہہ ڳئے۔ وت کرے۔ اچھا، مزے دی ڳالھ ہے، تساں تاں بڑے خوش نصیب بندے وے۔ پچھ کیویں؟ ویور پہاڑ دی آخری چوٹی تے تساں ݙیکھ گھنو، ہر پاسے پہاڑ ہے پیا۔ پہاڑ دی چوٹی تے ماشاءاللہ مسجد ہے پیا، مزے دی ڳالھ ہے تاں۔ او نماز the time ہے، نماز کوئی پڑھݨا تے پڑھ گھنو، کوئی مسئلہ کائنی دے۔ پڑھسوں، پڑھسوں۔ ہیں؟ حالی 12:30 ہے نا، 1، 1:30 تھی ونڄے، 2۔ ہاں، ٹائم تھی رہیا پئے بالکل ہی 12:30 نا، ٹھیک ہے نا۔ ویسے پہاڑ دی چوٹی تے نا بالکل ہی مسجد ہے پیا خوبصورت، جئیں بندے کوں بݨایا ہوسی نا، بھائی جان، سلوٹ۔ سلوٹ ہے یار تیکوں، سلوٹ۔ ویور، ایں جھک دے وچ نا اساں ویڈیو بݨائی سی ٹک ٹاک دے واسطے خاص طور تے، ٹھیک ہے نا؟ ٹک ٹاک وچ ساکوں پیار ݙیو، ساکوں ریسپیکٹ ݙیو تاکہ اساں مزید انجوائمنٹ کروں۔ اے اساں پہاڑے ودے ہیں، تساں اگر سپورٹ کرو جناب، اساں ویزا کڈھ تے اپݨا وزٹ تے ویسوں جناب، اپݨا یوں کیا سݙے پاسپورٹ بݨا تے، ٹھیک ہے نا؟ ساکوں سپورٹ دی، تہاݙی جیڑھی سپورٹ نا ساکوں ضرورت ہے پیا۔ لیکن اساں خاص طور تے نا اتنا خرچہ کر تے، اتنا وݙا پیسہ لا تے اساں پہاڑ اچ آیوں، خاص طور تے پھرݨ ٹرݨ، تساں ݙیکھ گھنو پہاڑ دی گہرائی اور اپݨے یاراں، ہک تاں ہوا دی شکاٹ ہے پیا، ناراض تھیوݨی، گزارا کرو چا بس۔ اصل اچ آئے ودوں ہوا ڈھیر ساری ہے پیا اور پہاڑ دی نا آخری چوٹی تے اساں آئے ودوں، ٹھیک ہے نا؟ گزارا کرو، کوئی مسئلہ نہیں۔ اٹھتے، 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 میں تو۔ ہاں جی، جی۔ اچھا، ڳالھ سݨا، اتھے کافی ویور ریکمنڈ کیتی پئے، دوست ریکمنڈ کیتی پئے، کاشف بھائی تساں پہاڑ آلے سائیڈ ویندے پیو، جی، اتھاں سونا وغیرہ تاں لازمی ہوسن۔ ہوسن، لیکن ساکوں پتہ کائنی۔ او ہوندے ہک غار ہوندے، غار۔ اچھا۔ او ہوندے ہن اتھاں کر نانگ ہوندن، وٹوئے ڈھیر سارے چیزاں ہوندن۔ اتھاں ہی کر ہوندن، لوک ایویں آہدن بھلی او ٻہوں پرے ہن۔ اچھا۔ لیکن ہوندے ہن۔ بھلا۔ لیکن ایں ساکوں پتہ کائنی کتھاں کرن، کتھاں کائنی۔ اچھا۔ ایویں اساں ہی سݨدے ہندوں بھلی ہن، لیکن پورا پتہ آہدن اس اتھاں آہدے ہن کوئی مقصد کراڑ ٻیٹھے ہوندن یا کوئی پٹھان وغیرہ ٻیٹھے ہوندن، انہاں دا مقصد ہے اے سونے وغیرہ اتھاں نہیں۔ لیکن میں وی ویور ایہہ کجھ سوچی، میں دل اچ نا، دل اچ میرا فیصلہ کیتے بھائی جان، او ہوسی کوئی جگہ دے وچ۔ ہاں۔ مقصد ہے کوئی غار، غار اتھاں نہیں، ایں پہاڑ تے نہیں بھائی جان، او اوݙے، اے تاں پہلا پہاڑ ہے پیا، اے ݙوجھا پہاڑ ہے پیا، ولا تریجھا، چوتھا، او ہوسن پنجویں چھیویں پہاڑ دے وچ۔ ہاں، ہوسن۔ جیکوں پتہ ہووے نا۔ جیکوں پتہ ہووے۔ اچھا۔ کجھ اوہی ݙر کولوں ویندے نہیں۔ جا اتھاں یار باقی ڳالھ بعد اچ، جنات ہی ہوسن پئے اور وٹھوئے نانگ ہی ہوسن پئے، خطرہ ٻہوں سارا ہوسی، جان دا نقصان ہی تھی سڳدے، ٹھیک ہے نا؟ لیکن اساں اس آلے سائیڈ اساں توجہ نہیں سی ݙیندے، کیونکہ فائدہ کائنی، غیر پالیسی ہے پیا۔ بس ساݙے نال ݙر کنوں ویندا کوئی کائنی۔ جی، جان دا خطرہ ہے اتھاں، جان دا خطرہ ہے۔ جی، جی۔ سدھے ہی ٹھیک ہے۔ آہا، جیندا کھوکھر جیندا۔ لوک چکا گندے بڑی یار چھوڑ دے۔ پہلا۔ آہا۔ ساکنگ پھر دیں گو۔ آہا۔ یار جھمر شمر اساں کھیݙ گھدے سے، ٹھیک ہے نا، ہݨ بالکل اساں تھک پیوں، میں کہ ونڄوں کو سائیں کو آکھاں اتھے کوئی روٹی شوٹی کھاؤں۔ اڄ دی خیرات وی ہے میرے خیال دنبہ ہے۔ ہاں جی، دنبہ نہیں؟ دنبہ ہے، دنبہ۔ اڄ دنبہ دا خیرات ہے جناب، دنبہ، ٻاکرا، آئے، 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 برات دا ڳالھ آکھ تے نا منہ چ پاݨی آندا پیا، ٹھیک ہے نا۔ ونڄوں کوئی روٹی دا پاسا چڑھوں، اساں آکھیا کہن سے ساݙے تے روٹی رکھیو، لیکن اساں آپوں ویندے پئے بھائی جان، اللہ کرے سے روٹی تیار ہووے، ہیں؟ روٹی تیار ہوسی، ہیں؟ تیار ہوسی۔ انشاءاللہ روٹی تیار ہوسی، روٹی کھاوݨ اوندے بعد جیڑھا اڳلا سین ہوسی، تساں نال رہوݨا۔ یار جوں ہی اساں گستان وچ پہنچے نا، ساکوں ہک بیڈ نیوز ملی ہے پیا، ٹھیک ہے نا؟ گستان دے وچ ہک قبر نا بالکل ہی پھٹی پئی ہے۔ اللہ ڄاݨے، اللہ ڄاݨے وچ میت دا کیا حال ہوسی، ساکوں اے کنفرم کائنی، لیکن مزید میں تہاکوں ݙکھائیندا۔ ٹھیک ہے نا، اے بالکل ہی کوئی شے، کوئی چیز وی نظر نہیں آندا پیا، لیکن قبر بالکل ہی ختم تھئی کھڑی ہے۔ دیکھو تہاݙے سامݨے بالکل قبر پھٹ ڳئی ہے۔ ہک نہیں، اصل ݙٹھے تے ݙو ترے ہن سے، لیکن تہاکوں میں ہک ݙکھیندا پیا۔ بالکل ہی قبر دی جیڑھی حالت ہے نا، انسان ایں نہ آکھے کہ میں وݙا یوٹیوبر ہاں یا میں کوئی وݙا پہاڑ ہاں پیا، ٹھیک ہے نا؟ ݙٹھی ہݨ قبر دی حالت ݙٹھی نا؟ بے شک صحیح۔ بالکل قبر دی حالت اساں ݙٹھی سے ماشاءاللہ، لیکن میں اے کجھ نہیں آہدا کہ ماشاءاللہ میں نہیں آہدا، لیکن میرے منہ چوں نکل ڳئے۔ باقی اللہ معاف کرے، انشاءاللہ کہیں نال تھی وے، لیکن اساں پنج چھی قبر ݙٹھن سے، ٹھیک ہے نا؟ میں تے عبید کٹھے سے، لیکن اللہ معاف کر، توبہ نعوذ باللہ۔ اساں ساݙے کول یار وݙے وݙے گارڈن، وݙے وݙے پروٹوکول، ساݙے کول مربع مربع زمین ہے، لیکن سائیں مارا جانا مٹی نال مٹی تھی ویندی ہے۔ وݙے وݙے میں ادارے کوں، وݙے وݙے میں ممبرانے کوں، وݙے وݙے پیسے آلے بندے کوں ایہو کجھ بھائی جان، ݙٹھے نا قبر دی حالت، ایویں ہی مر ونڄݨے۔ یار مزے دی ڳالھ ہے تے جناب، جیویں کہ تہاکوں پتہ ہے، پہلا میں تہاکوں پتہ ہے وݙے سارے خرچے کرنا پیا، ٹھیک ہے نا؟ اور اے میݙی ویڈیو بݨدی پئی تے اے میݙی ویڈیو بݨدی پئی۔ عرض ہے کہ جناب، اڄ وت میں ٻیا پہاڑ دے وچ آیا کھڑا، کھول تے ݙکھا بھائی جان، کھول تے ݙکھا، سرعام ݙکھا۔ ہائے ہائے ہائے۔ تھوڑا جیہا زگنا ݙیندا آ پنجابی اوئے، نچ پنجابݨ، نچ پنجابݨ، نچ پنجابݨ، نچ پنجابݨ۔ قسم ہے، میں آہدا زندگی دے وچ نا پیسہ ہووے بھاویں نہ ہووے، انجوائمنٹ ہووے۔ او پہاڑ ݙکھا، او پہاڑ ݙکھا۔ ہیں؟ چس ہے کائنا؟ یار اگر چس نہ آوے تاں تساں میرے کوں ول ݙسو، ٹھیک ہے نا؟ میں یقین تہاݙے خرچہ پاݨی، خرچہ کر ݙینا، صرف تہاݙے پیار دی خاطر میں تہاکوں چیزاں ݙکھاواں اور پہاڑ ݙکھاواں۔ مزے دی ڳالھ ہے جناب، اتھوں جیڑھا ریئیکشن ہے نا، کیمرے نے تاڑ۔ کھڑ، میرا اصل میرا ولاگ ہے نا، میرا ولاگ ہے نا، سمجھ ڳالھ کوں یار، میرا ولاگ ہے۔ ٹھیک ہے نا، اگر چس نہ آوے نا، کھلا واپس۔ تے تہاکوں ہک سرپرائز ݙیندے پئے ہیں جناب، سرپرائز۔ 1، 2، 3، اے گو۔ اے ݙیکھ نور۔ اے تہاݙے واسطے نا بالکل سرپرائز ہے پیا۔ اور مزے دی ڳالھ ہے پیا، اڄ کل میں عبید نال کوئی تال چھڑے، میں کہ بھائی جان، اتھاں نا کوئی غار وغیرہ ہن، جتھاں مقصد ہے کوئی سونے وغیرہ ساکوں لبھسن۔ ہوں آکھے یار سونے وغیرہ تہاکوں مشکل لبھسن، اتھوں کم از کم پنج چھی پہاڑ تہاکوں ایویں مغرب سائیڈ ونڄݨا پوسی تے ول تہاکوں لبھسن۔ لیکن فی الحال اتھاں کائنی، لیکن ہک غار ہک ہے پیا، ڄلدے پئے ہوندے غار طرف، آؤ میرے نال آؤ۔ کھڑو، کھڑو، کھڑو۔ اڳے او بندے ݙو ویندے پئے۔ آ بھائی جی، میں آمدا پیا، آمدا پیا، ہک منٹ آسرا کرو۔ ہک منٹ آسرا کرو، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ایں جگہ دے میرے ݙوہیں یار تاں او اُتے چڑھ ڳئے۔ جھمر، جھمر، جھمر۔ جھمر۔ آہا۔ اوئے ہوئے۔ اوئے۔ او جیندا کھوکھر، جیندا کھوکھر، جیندا کھوکھر، جیندا۔ اوئے ہوئے۔ ہاں، او چساں، چساں، ایمان نال۔ او چٹا سوٹ کریندے، چساں، چساں سوٹ کریندے۔ او چٹا سوٹ کریندے، چساں، چساں سوٹ کریندے۔ ہل تہاکوں تے میں غار دا کھیں بھیجاں، تہاکوں غار ݙکھاوے۔ ہوں دے بعد پچھے میں وی بلاں پچھے فارغ ول پچھے گانے آکھسوں، ہک منٹ آسرا کرو۔ یار، اے میں سمجھے شاید اے نہ کوئی غار ہے پیا، اے غار نہیں۔ اے ویسے کوئی مقصد ہے، اگر میں ہیندے وچ ٻہہ ونڄاں نا، میکوں ݙر ہی لڳدا پئے، ویسے آپس دی ڳالھ ہے، بھرا ہوں، ٹھیک ہے نا؟ اے مطلب ڈھے پوے نا، بھرا تے ہݙی تے دور دی ڳالھ ہے، کشا لبھݨی وی نہیں۔ چھوڑ، چھوڑ، اے ݙیکھاں۔ لے یار، ڄلو اڳوں تے ڄلو یار، کیا ہے؟ نہ، نہ، چھوڑ، میکوں ݙر لڳدا پئے، بابا، چھوڑ، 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 میں تے آندا ہی کائنی نہ، میں چڑھدا۔ اتنا ݙر لڳدا پئے، بھرا تے ݙیکھو کہ جیندا ہتھ وی کائنی، بس۔ ولا مزے دی ڳالھ ہے، اے کیڑھا روڈ ہے پیا چتری دی؟ اوئے جکھوں، جکھوں ڳالھ سُݨ، اے چوٹی دے روڈ ہے۔ ایندا، چتری دا۔ چتری دا روڈ۔ چتری دا۔ چتری والے، او بھائی جان، ہوشیار تھی ونڄو، تیرے چتری والے پاسے آندے پئے ہاں۔ ویور، اسیں ڈھیر سارا سفر کیتے سے، اتنا سفر کیتے سے کہ جیندا حد وی کائنی۔ اس جگہ دے پہنچو، سامݨے نا بالکل ہی آبادی ہے پیا، لیکن اساں اس وجہ توں ݙر ڳیوں بھائی جان، ساکوں کم تے کائنی اتھاں، ٹھیک ہے نا؟ یا کوئی اساں چتری ونڄوں، بھاویں اساں کوئی، کیڑھا چتری پئے دے ہیں؟ چتری نا؟ چتری۔ ہاں، فورٹ نیمرو، ٹھیک ہے، ہاں، مزے دی ڳالھ تے فورٹ نیمرو، کیونکہ ساݙا گزران تے کنے کیا کم ہے، لیکن ویسوں اسپیشل ہک وار، فورٹ نیمرو ویسوں اور چتری ویسوں۔ انشاءاللہ یار، کوئی جیڑھا وی چیز اسی انشاءاللہ او وی سارا کجھ ݙکھیسوں، لیکن اڄ فی الحال کریندے پئے ہیں، اڄ دی ولاگ دا تھی اینڈ۔ ملسوں انشاءاللہ تعالیٰ نویں، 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 میں کیا پتہ؟ ویڈیو۔ ویڈیو۔ ہاں، ملسوں انشاءاللہ، ملسوں انشاءاللہ نویں ویڈیو چ، تب تک کے لیے اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب لازمی کرو، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ جیڑھا وی تفصیلات ہوسی ول وی تہاکوں نال نال ݙسیندے ہوسے۔ اڳلا ولاگ انتظار کرو، مسئلہ کائنی، اڳلے ولاگ وچ جیڑھا وی مسئلہ مسائل ہوسی او وی نال نال تہاکوں شیئر کر ݙیسوں۔ لیکن میں ایہو کجھ نا، بھاویں تہاݙی جیب وچ 1000 روپے نا، انجوائمنٹ کرو، انجوائمنٹ لازمی کرو۔ تہاݙی جیب وچ 1000 روپے نا، میکوں نمبر مارو، نمبر تہاکوں ݙے ݙتے میں، ٹھیک ہے نا؟ اس نمبر تے رابطہ کرسو یار، کٹھے ہوسو، پھر انجوائمنٹ کرسو۔ باقی زیادہ بکواس نہیں کردا، تو باقی چینل کوں سبسکرائب کرو، باقی لو you.